ٹور ونڄ ہݨ، ٹوری ونڄس۔ پر تے ٹور۔ ونڄا ݙے گھر کیتی۔ سائیڈ تے ݙاند آ ڳیا پڑ مالکاں دا، مرید کلاسرے دا، ݙاند دا ناں چڑھدا سورج، پارٹی مانو خان چانڈیا۔ ݙاند مرید کلاسرے دا تلے۔ ݙاند شمل چانڈیا دا پڑ تے حاضر۔ ݙاند شمل چانڈیا دا۔ سائیڈ تے عبدالستار کھیارے دا، دار دین پناہ دا۔ عبدالستار کھیارے دا۔ مرید کلاسرا دا، پارٹی مرید کلاسرا، ناصر اعوان، مانو خان چانڈیا، اتے ݙاند عبدالستار کھیارے دا، دار دین پناہ توں۔ پارٹی نیاز چانڈیا، طاہر بھٹی۔ چھٹ ہو ڳئی۔ ݙاند مرید کلاسرے دا ہٹ ڳئے تے ݙاند عبدالستار کھیارے دا آ ڳیا۔ آیا چپا۔ مل ڳئی، مل ڳئی، آ ڳئی۔ لڳ پویا تو۔ سائیڈ تے ݙاند بلال وٹو دا، پارٹی ناصر بھٹی، طاہر بھٹی، نیاز چانڈیا۔ تلے بلال وٹو دا۔ ݙاند خادم اعوان دا، ݙاند لاٹو۔ پارٹی ناصر اعوان، استاد شکیل۔ ݙاند لاٹو اتے۔ تلے بلال وٹو دا۔ ہو ڳئی۔ تلے ݙاند بلال وٹو دا، اتے خادم اعوان دا۔ تلے بلال وٹو دا، دار دین پناہ دا، اتے خادم اعوان دا۔ تلے سوار حافظ بلال، اتے سوار استاد شکیل اعوان۔ اتے لاٹو، تلے بلال وٹو دا۔ نکالا تو۔ جو وی ثالثی فیصلہ ہووݨ والا۔ ثالثی آواز ݙاند برابر، ثالثی آواز ݙوہیں برابر۔ بلال وٹو والا تے خادم اعوان والا ݙوہیں برابر۔ ثالثی آواز برابر۔ تے کالو وٹو دا۔ ݙاند کالو وٹو دا اتے پارٹی نیاز چانڈیا، حافظ بلال گشکوری، طاہر بھٹی۔ نادر بھٹے دا۔ تلے نادر بھٹے دا۔ چھٹ ہو ڳئی۔ تلے نادر حسین بھٹے دا۔ اتے کالو وٹو دا، دار دین پناہ دا۔ تیری اڳوں ہٹ، تیری اڳوں ہٹ، تیری اڳوں ہٹ۔ تلے نادر حسین بھٹے دا، اتے کالو وٹو دا۔ تلے سوار مانو چانڈیا، اتے سوار حافظ بلال۔ ݙانداں دیاں لڑائیاں۔ نادر حسین بھٹے دا ون۔ نادر حسین بھٹے دا ون۔ مبارک۔ مبارکاں بھائی۔ پہلی سائیڈ تے ݙاند بگو سہول دا، ݙاند راکٹ پارٹی۔ تلے ݙاند راکٹ بگو سہول دا، آمین۔ ݙاند حاجی شمل چانڈے دا، ݙاند علی دا نوکر۔ پارٹی نیاز چانڈیا، طاہر بھٹی، استاد پنو چانڈیا۔ سوار استاد پنو، تلے ݙاند بگو سہول دا پڑ دا۔ پارٹی مرید کلاسرا، اتے ݙاند علی دا نوکر شمل چانڈے دا، نور شاہ ویرو چوک۔ چھٹ ہو ڳئی، تلے بگو سہول دا، اتے شمل چانڈے دا۔ تلے سوار مانو چانڈیا، اتے سوار استاد پنو۔ تلے بگو سہول دا، اتے شمل چانڈے دا۔ تلے سوار مانو چانڈیا، اتے سوار استاد پنو۔ ݙانداں دیاں لڑائیاں۔ شمل چانڈے والے کوں پڳ مل ڳئی ہے، ݙاند بگو سہول والے کوں پڳ مل ڳئی۔ باقی وادھا گھاٹا ویڈیو تے۔ بگو سہول والے کوں پڳ مل ڳئی ہے، شمل چانڈے والے کوں پڳ مل ڳئی۔ ثالثی آواز ٹھیک ہے جیڑھی وی۔ سہول والے کوں پڳ مل ڳئی ہے، شمل چانڈے والے کوں وی۔ ثالثی فیصلہ کوئی نہیں آیا۔ ݙوہائیں کوں پٹکا ٻدھ ݙتے ثالثی۔ ݙاند جعفر چانڈے دا، پارٹی طاہر بھٹی، نیاز چانڈیا، استاد پنو۔ ݙاند جعفر چانڈے دا تلے۔ مرید کلاسرے دا ݙاند شکرا، سوار مانو چانڈیا۔ ݙاند مرید کلاسرے دا ݙاند شکرا۔ اتے ہو ڳئی۔ تلے جعفر چانڈے دا، اتے مرید کلاسرے دا، پڑ دا۔ تلے سوار طاہر بھٹی، اتے سوار مانو خان چانڈیا۔ تلے جعفر چانڈے دا، اتے مرید کلاسرے دا ݙاند شکرا آ ڳیا۔ آیا شکرا، آیا۔ آیا، او۔ والے کوں وی پڳ مل ڳئی ہے تے مرید کلاسرے والے کوں وی پڳ مل ڳئی۔ جعفر چانڈے والے کوں پڳ مل ڳئی، والے کوں وی پڳ مل ڳئی۔ ݙوہائیں کوں پڳ مل ڳئی، ݙوہائیں۔ اصغر بھٹے دا، پارٹی مرید کلاسرا۔ اصغر بھٹے دا۔ تلے عبدالحمید چانڈے دا، تلے اصغر بھٹے دا، اتے عبدالحمید چانڈے دا، اتے پارٹی نیاز چانڈیا، طاہر بھٹی، پنو خان۔ السلام علیکم استاد اللہ بخش ماہر ذوالفقار چاچا ناصر، خیر ہے؟ اے ساݙے مہمان ہن، میلے دے مہمان خصوصی۔ لئیے توں آئے ون سئیں، خیر ہے، ٹھیک ہو؟ میلے دی ڈیٹ کچی پکی تھیندی ودی حالے؟ چلو جلے پکی تھیوے ݙساہے تابعدار، ٹھیک؟ ٹھیک۔ تلے اصغر بھٹے دا، اتے حمید چانڈے دا۔ تلے سوار مانو چانڈا، اتے سوار شمل چانڈا۔ عبدالحمید چانڈے دا، اصغر بھٹے دا۔ وچھے بڑے لڑین، ہݨ ثالثی فیصلہ آوݨ والا۔ ثالثی فیصلہ آوݨ والا۔ عبدالحمید چانڈے دا ون کرا ݙتا، مبارک ہووے بھائی سارے دوستاں۔ چانڈے توں مبارک ہوون استاد پنو، شمل خان، سارے دوستاں کوں، یونس میرا، سارے دوستاں کوں مبارک ہو ڳئی۔ السلام علیکم۔ سارے دوستاں کوں میرا سلام۔ ݙاند جتݨ دا چانڈے توں مبارکاں ہو ڳیا۔ ٹھیک ہو ڳیا سئیں استاد جی۔ کہیں دا کوئی پیغام شیغام استاد؟ کوئی پیغام کائے نہیں؟ ٹھیک ہو؟ میں سئیں نوکر، ٹھیک ہے سئیں، اوکے۔ اوکے۔